عزوز سلامتانا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كميت صنحو نزوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت بولا حبريتاتات نابيتم مسطعنو اقدموا ملغتو دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعو ما تكاتا هاجرات كيح بحري كخون زخل حيلي لنكبل بريزيدنت إساياس أفوركي قاليتوم بريزيدنت إساياس أفوركي كابسالة ساتكمتي كساب 4 حدار كلتشحن إسران حموشن أو عرباويت ريبابليك مصري نا حموشة معلتات وقعوا عدد سراحة كايدو نيريوم أمام الرغطة عبيبة مذكرون تساتي فيهم كمون مس بريزيدنت عبد الفتاح السيسي سفيح زر الرباطة كايديوم بزعبا زعودة وتسيتون بريزيدنت إساياس أفوركي مس إير تي في قال متأيغا كايدو لهم غازيت انياق حتون تجمر بريزيدنت إساياس مس بريزيدنت عبد الفتاح السيسي ركباتا كايد كانيركم وتسيت نايت ركب انتاي نيرو نخلتي اوي تاريخاو زمدناتات إيرتران مصرن آمد الدالن نقدميت آمد الرخنكا انتاي قدالو وكبر زحات التخوينم بريزيدنت إساياس أفورك انت ملسم كلتي او زمدنا بزلو زباو عمقوت اقداسي قبل قليتوم يخون مبر متحق غاز اب كلتي او مداي تراي تحاتي رود زترفا يكونن زبالة بريزيدنت إساياس أفوركين كونتات زبان كبابينان العلنا ونزتيناينام بزعبان هزبتات افريكان زبانان زشقر قدات العلنا تزاراري بناينام حبراوي استراتيجيكاو مرداتا نخام كابتا كيلا همشا عنوت متأتتاو زيرقاتن وقاتن بخميت وطن نمفتحو زخل موچو هواهو مفتار بخميت واسان زبلي نيريلوم كمون قالنا نمحداس حبراو مدبات نمتقبار وطنات نمدلاو كالوت كمزساتوفو نمقبارن استراتيجيكاو نقحاتن علاماتاتن مبراه كاو هلو عقمتات متقامن ككال منتي بزعبهلو كونتات بزرزر تمايتناينا كبل قليتوم ازخا قصال صعري زحاتتيوم اتعلام رحوق بدوتاتو دما عبيس لزخونم اب كلتي اون استراتيجيكاون زمدناتات النسرصو بوليتيكاو باهلي ازيا قداسي كبل قليتلوم ازخا امونغو زباون علاماتات علاماو خونتات متأسسار كلو زتقلبيوم امونغو نخا قصال ممخار كليو استراتيجيكاو زمدنا مالتم حبراو مرقص مواج تراي كونن اموداتا نز زمدنازي وصيتاو نمغبار عتوب سراحتي زحاتتي كبل بريزيدنت إساياس أفوركي قاليتلوم غازيتنيا بمقصال مصرن إيرتران مس سودان زوداوبا هاجرات كمخانن متن ابركب كلتين هاجرات قداي سودان بقصال زلعليوم سلاز شجر سودان مفتاح نزحج زولو زحزن كونتات مسكارن حبراو راي كلتين هاجرات انتايو بزبل زحاتو تخوينم بريزيدنت إساياس أفوركي انت ملس شجر سودان عزيز عبي بدو ناي زبونايوم يخون مبر مسكول عبيت بدوتاتو سوداناويان بزينا يدقمت تتاو شجرهم نمفتاح كخلو منتي ابركوتنان محيال بصنعت كنقصلينايلوم اب سودان كونات حدحدالو اناتبالي ززرب اتحق جن بانصاريوم زبل بريزيدنت إساياس أفوركي سودان اغاطي موازلو وديت حبوئن اوجن وراريوم عزيز حزن تريو حزب سودان دحري سلسته عقودات ناب زحاش خونتات نمسغغار فنوم العلا بغيسيوم اتزحزن جن كونتات نخمو مچواينا برن سوداناويان ناي دحري مسغغر مدرخ زلو خونتات نمبصاح زخلهم فنت خرتا كدالو يخلو نيراميم انت خونغن ناي وصا متتاو نتمسغغر مدرخ بمتحللاخم اب سودان شجرن ورارن فطيري كبل قليتوم كابتي حزباو ملعال زتخيدلو اوانات حيسكا كساب حجي زطف غيزين عدلاتن قليل ايكونن زبل بريزيدنت إساياس أفوركي دحر حزباو ملعال ابز حلف كلتا 3 عامات فتح نممصا يكال كوانتا نبرم اتشجر غنا يقصلالو سلازخا صعرتات مصرن إيرتران كالوت نسودان زحغزو وغناتن اقداسي يلوم قدنكا بعتبنت كنسرحلو لنا نناي دغمت اتتاو مخنيات زفتو زلوخا زيناو مدنغاراتن متميان كونتاتنيو نابنت غربابت سودان زخونه هاجرات زحقف تبغسو مصري علامو نغداي سودان ابتن زملكتن غربابت هاجرات بمحصار فتحن ممصاي نيرو برغسكا بزعبات غداي ناي قربا افلطون ناي مفتحو عقمو نيروانيوم انت خونغن عنقفات اغاطيمو كابا حليفو دما زباو تبغساتاتون انت خونم قصال عنقفات كغاطمو صنيحالو مزغلو عنقفات غنا نحنا كم غربابتي فتح بسوداناوያን ممصا صعرتات كنقصلينا مخنياتو امونغو سودانن حزبتات زبانان استراتيجيكاوي حبراو ربحا سلازلوم كلهم منغستات زبانا خا نهزب السودان نمحجاز شجرون مفتاحن كسرحو قبومي كبل بريزيدنت إساياس أفوركي قاليتلوم غازيتنيا بمقصال قداي قيح بحرن صطوتو اون رغاتون بزملكات إيرتران مصرن كم ابال هاجرات غماغم قيح بحري متن زلوان املخاختا كمايو امونغو خلن ابالات هاجرات قيح بحري ناي موهاد ميكانيزم نمفتار زلو حبراو الرأيان صعرنكا تايمسل بزبل زحاتو خوينم نز قداي بريزيدنت إساياس أفوركي انت ملسم بعمقوت كتزاربولو غزي زحاتتي زبل خوينو ات بحري ناي هاجرات
ዞባ ባሕሪ ጥራሕ ኣይኮነን የግዳስ ካብ ዝኾነ ካልእ ቦታ ህንዳዊ ውቅያኖስ ይኹን ሰላማዊ ውቅያኖስ ወይ ካልእ ዝያዳ ጂኦፖለቲካዊ ኣገዳስነት ዘለዎ ኣህጉራዊ ማይ መስመር እዩ ቀይሕ ባሕሪ ነተን ኣብ ገማግሙ ዝርከባ ሃገራት እንተላይ ኤርትራን ምስርን ዓቢ ሓላፍነት ዘሰክም እዩ ነዚ ማያዊ መስመር እዚ ምውሓስ ድማ ንሃገራት ናይዚ ዞባን ካብኡ ወፃእ ዘለዋን ኣብ ዝርዝር ከያእተና እንተላይ ንኣህጉራውያን ሓይልታት ስትራቴጂካዊ ጉዳይ እዩ እቲ ሽግር ብዝተፈላለየ ወገናት ብዙሕ ሓሳባት ዝመፅን ምትእትታዋትን ዝበዝሖ ምዃኑ እዩ ንሕና ኣብ ገማግም ባሕሪ እንርከብ ሃገራት ኣብዚ ጉዳይ እዚ ንጹር መርገፂ ክህልወና ኣለዎም ከም መንግስቲ ኤርትራ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ዘቕረብናዮ 12 ነጥብታት ዝሓዘ ሓሳብ ኣሎ ክብል እውን ገሊጹ ነዚ እንተብር እቲ ቀዳማይ ነፍሲ ወከፍ ሃገር ኣብ ቀይሕ ባሕሪ ዝርከብ ንውሓት ገማግም ባሕሪ መሬታን ህላዋን ንምሕላው ባዕላዊ ዓቕሚ ክህልዋ ኣለዎ ዝበለ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ ምናልባት እዘን ሃገራት እዚኣተን ፀጥታ ብብቕዓት ንምውሓስ ተወሳኺ ዓቕምታትን ፀጋታትን የድልየን ይኸውን እንተኾነ ግን ኣብ ቀይሕ ባሕሪ ንውሽጣዊ ዓቕሚ ናይ ነፍሲ ወከፍ ሃገር መተካእታ ክኸውን ዝኽእል ሓይሊ የለን ዋላ እኳ ኣብ ዝናብትን ፍልልያት እንተሎ እዚ ዕማምዚ ናይ ኩልና መሰረታዊ ጠለብ ክኸውን እትስፎ ነፍሲ ወከፍ ሃገርን ህዝብን ከም ልኡላዊ ብውሽጣዊ ዓቕሙ ገምጋሙ ንምሕላው ኣብዚ መሰረታዊ ሓሳብ እዚ ክምርኮስ ኣለዎ ክብል ገሊጹሎም እቲ ካልኣይ ድማ ሃገራት ነዚ ኣህጉራዊ ማያዊ መስመር እዚ ብመንገዲ ሕጋዊ ስምምዕን መካኒዝምን ንምውሓስ ዝሓየለ ዓቕሚ ክእክባ ምእንቲ ኣብ መንጎአን ናይ ምትሕግጋዝ መካኒዝም ክህሉ ኣለዎም ነዚ መስርሕ እዚ ንምውሓስ ወተሃደራዊ ማዓስከራት ምትእትታው ዞባዊ ይኹን ኣህጉራዊ ሓይሊ ኣየድልይን እዩ ውሕስነት ነባር ፍታሕ ንዝመፅእ ተኸታተል ወለደታት ዝግደፊ ክብል ገሊፅዎሎም እቲ ሳልሳይ ነጥቢ እንተልዕል ንኣብነት ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ዝርከባ ሃገራት ማያዊ መስመረን ንምሕላው ዓቕሚ ዘይብለን ምስ ዝኾና ምናልባት ነዚ ማያዊ መስመር እዚ ንምሕላው ኣብ ክሊ ሕጋዊ መቓን ኣህጉራዊ ተራ ክወፅእ ይኽእል እዩ ይኹን እምበር ነፍሲ ወከፍ ሃገር ማያዊ ክላ ንምውሓስ ብዝብል ምስ ዓበይቲ ወይ ዞባውያን ሃገራት ስምምዕ ትገብር ማለት ኣይኮነን ከምዚ ዓይነት ኣገባብ ንጹግ እዩ ምክንያቱ ነተን ሃገራት ብዙሕ ልኽልኻትን ብድሆታትን ዘስዕበለን ስለ ዝኾነ ኢሉ ስለዚ ከዓ ግድን ኣህጉራዊ ሕጋዊ ክሊ ክህሉ ኣለዎ ንኣብነት ኣብዚ ሳልሳይ ነጥቢ ሃገራት ነዚ ባሕሪ እዚ ንምሕላው ዓቕሚ ብምህናፅ መካኒዝም ፈጢረን እንተደኣ ተሓጋጊዘን ነዚ ዘቕረብክዎ ክልተ ኣማራፂታት መተካእታ ንምፍጣር ናብ ባይቶ ፀጥታ ወይ ውድብ ሕቡራት ሃገራት ዝቐርብ ኣብ መንጎአን ሕጋዊ ስምምዕ ክህሉ ኣለዎ ማያዊ መስመርሕ ንምውሓስ ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ማዓስከር ዓበይቲ ሃገራት ወይ ኣንጻር ዝተወሰነ ሃገራት ቀጥታዊ ወተሃደራዊ ምትእትታው ዘፍቅድ እማመ ፍጹም ክህሉ የብሉን እዚ ከዓ ንጹጉን ዘይሕጋውን ስለ ዝኾነ ብዝኾነ ይኹን ኣገባብ ውፅኢታዊ ኣይከውንን ኢሉ ስለዚ ንሕናን ምስርን ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ኣብ ክሊ እዚ መረዳእታ እዚ ንኹለን ሃገራት ገማግም ቀይሕ ባሕሪ ዝሓቁፍ ሃዋህው ንምፍጣር ግድን ኣበርክቶ ክንገብር ኣለና ኤርትራን ምስርን ጥራሕ ዘይኮናስ ኩለን ሃገራት ናይዚ ዞባ ይሰቃየን ዘለዋ እዚ ሓሳብ እዚ ኩንነታዊ ስለ ዝኾነ ምትሕልላኽ ናይ ወፃኢ ምትእታውን ዘድልዮ ኣይኮነን ስለዚ ኣህጉራዊ ማያዊ መስርሕ ንምውሓስ ነዚ ጉዳይ እዚ ከም ዝተማልአ እማመ ኣብ ዝኾነ ክልቲኣዊ ልዕሉን ኣጋጣሚታት ክነቕርቦ ኣለና ቀይሕ ባሕሪ ከዓ ንኹለን ሃገራትን ህዝብታትን ዓለም ዘገልግል ዓለማዊ ባሕሪ ክኸውን ኣለዎ ኢሉ ጋዜጠኛ ብምቕጻል ጉዳይ ሰማል እውን ኣብ ርክብ ኤርትራን ምስርን ኩሉ ግዜ ዝለዓል ኣብ ኣስመራ ስሉሳዊ ርካብ መራሕቲ ኤርትራ ምስርን ሶማልን ተኻይዱ ምንባር እውን ዝፍለጥ እዩ ላዕላውነት ሃገረ ሶማል ንምውሓስ ሃገራዊ ትካል ንምሕያልን ሓድነት ሶማል ዳግሚ ንምርግጋፅን እንታይ ዝካየድ ሓበራዊ ፃዕሪ ኣሎ ብዝብል ዝሓትቱ ኮይኑ ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቂ እንትመልስ ርክብ ኣብ ቀይሕ ባሕሪ ጥራሕ ዝተወሰነ ኣይነበረን ቀይሕ ባሕሪ ምስ ባብኤል መንደብ ወሽመጥ ዓደንን ገማግም ሶማልን ህንዳዊ ውቅያኖስን ዝተኣሳሰር ብሓፈሻ ምስ ጂኦፖለቲካዊ ኣገዳስነት ናይዚ ዞባ ዝተኣሳሰረ እዩ ኣብ ዝሓለፈ ቃለ መጠይቃት ከም ዝገለጽክዎ ሶማል ኣስታት 3000 ኪሎ ሜትር ዝንውሓቱ ገማግም ባሕሪ ኣለዋ በዚ ሕጂ ዘሎ ኩነታት ማለት ሶማል ክላ ኣየራ ገማግም ባሕራን መሬታን ዝሕሉ ሉዓላዊ ትካል ዘይብላ ውድቕቲ ሃገር ኮይናትሉ ኣብ ዘላ እዋን ውሽጣዊ ዓቕማ ክትገብሮ ትኽእል ድሩት እዩ ነዚ ነዊሕ ገማግም ባሕሪ እዚ ንምሕላው ውሽጣዊ ዓቕሚ ሶማል ግድን ክዓብን ክድልድልን ኣለዎም ካብ ነዊሕ ግዜ ቅድሚ ናጽነት ከይተረፈ ጀሚርና ንሶማል ኣብ ጽቡቕ ቁመና ንምብጻሕ ክንሰርሕ ጸኒሕና ኢና ምክንያቱ ንሶማልያውያን መተካእታ ዝኸውን ወገን ዋላ ሓደ የለን ላዕላውነት ትካል ሃገር ንምህናጽ ዘኽሎም ዓቕሚ ግድን ክህልዎም ኣለዎ ሶማላውያን ትካላቶም ንምህናጽ ግዜን ዓቕምን ክሓቶም ይኽእል እዩ ብተመሳሳሊ ወሽመጥ ዓደን ንገማግም ሶማል የመንን ዖማንን ዘዳዊ ወሽመጥ ብምዃኑ ግድን ውሕስ ዞባ ክኸውን ኣለዎ እንተኾነ ግን እቲ ዘሻቕል ኣብቲ ዞባ ገለ ናይ ወፃኢ ሓይልታት ቦታ ንምሓዝ ፈተነታት ምክያዶም እዩ ኣብ ሰቕጥራ ወተሃደራዊ ማዓስከር ንምሓዝ ዝግበር ፈተነታት ኣሎ ደሴት ሰቕጠራ ኣካል የመን ኮይና ኣብ ቀርኒ ኣፍሪካ ትርከብ ዝኾነ ሓይሊ ኣብ ደሴት ሚዮን ባብ ኤልመንደብን ወተሃደራዊ ማዓስከር ክምስርት እውን ቅቡል ኣይኮነን ብተመሳሳሊ ዝኾነ ሓይሊ ኣብ ዘቑር መፂኡ ማዓስከር ክቕሙ ንጹግ እዩ ንኣብነት ካብ ሰቕጥራ ክሳብ ሚዮን ዘሎ ጂኦግራፍን ሶማልን
ንምምቕቃል ዝካየድ ፈተነታት እንተሪኢና ናይ ወፃኢ ፖሊሲታት ንምትግባር ዘኽእል ወተሃደራዊ ማዓስከር ንምቋም ዕድል ዝፈጥር ኢሉ የመን ተሓልፎ ዘላ ዘይርጉእ ኩነታት ንባዕሉ ወተሃደራዊ ማዓስከር ንምቋም ብሃገራውያን ሓይልታት ዝተማህዘ ጸገማዩ ስለዚ ነዚ ኣብ ቀይሕ ባሕሪ ወሽመጥ ዓደንን ገማግም ህንዳዊ ውቅያኖስን ዘሎ ሓደጋ ንምእላይ ኣብ ንሕድሕዱ ዝተሓጋገዙ ውሽጣውን ዞባውን ጻዕርታት ክህሉ ኣለዎም ንቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ምስ ገማግም ህንዳዊ ውቅያኖስ ዝተኣሳስር ዞባዊ ስምምዕ ዋላ እንተዘየሎም ዞባዊ ርግኣት ግን ክህሉ ኣለዎ ስለዚ ካብ ዝኹንነታዊ ሓቂ ዝተበጊስና ስትራቴጂካዊ ዕቆብቲ ናይዚ ዞባ እዚ ኣብ መንጎ ህዝብታት መንግስቲ ዞባና ክህሉ ዘለዎ ምትሕግጋዝን ምምላእን ኣገዳስነቱ ዘጉልሕ ኮይኑ ታሪኻዊ ሓላፍነት እምበር ምርጫ ኣይኮነን ብዝብል ዘካየዱ ቃለ መሕትት ዛዚሙሎም بخالي زينام هزبا ويانا حرنة تجراي بمنجست إثيوبيا نزتحز له سممع بريتوريا زبلو عمل كيتو مجلة أوتيوم بموت النسقين هزب تجراي زعجب شوهات منجست إثيوبيا نسممع بريتوريا بقلت إنا متحس تسجاجير الله زبل حوحاتم هزب تجراي هزبا ويانا حرنة تجراي واجنا خفلون انتقونم سممع بريتوريا بمتكبار نبزلق سلام زي سجاجر متأممان كفتر بتعجستي كسر حتساني حميميلو انتقونا جن اتهلونه أبتفات هزب تجراي كم زت عامين ونسممع بريتوريا كم مسارح كاله ملك جنوسايد تتقيمهم بسلح تهزبنا عدد عموتن سقاين كخون تليمو كسرح زت أنحى منجست إثيوبيا سبب مزت سرعة نسممع بريتوريا بزت صابا ملكعوم أبلع لهزب تجراي كفكرون كفرارحون تساني حميم كبل حواحات أبزوت أو مجلة قليت لهم هزبوا يانا حرنة تجراي حواحات هزب تجراي ازت هاديد فقران سبب مز إثيوبيا لكع كم زي كونان اتزز تحتار زولو كالي زركيناتم نخل وجن زخفة تفات كم زهلوان بمجلاتم سممع بريتوريا بمتكبار ناي سلام من قد قتلهم كمحصن صنحي قبل ونقليت لهم منجست إثيوبيا نزم حصنتات أمام إذن بمهاب أب كل العفار زودبو من زعتقو من شفاتو تتقيمهم ناب قلوع وتادراو تختخ بمسججار أبزق النيات ناب قرب أقوى بمقتاو هزبز قسقاسلو من قدي نمعقات كام مفتان حليفو ناور داريا عزبوك كبابي تاتراكات عند دربان كبرت أطوار كتكوس جيريلو منجست إثيوبيا نتهز بتجراي نايمصنات استراتيجو يحجزني زبالو كلهم أما فتامي زركب زبال حوحات هزب تجراي نحد حدون مدماي كابز عصبهم شفاتو بتوساخي مسكورو بابت هزبتات نمك حرون كونيلو أمسرح يركب قبل قليتهم اتوم أبع فرز ودبو من زعتقو من زبالو شفاتون مغزل تانايز بروجكت يوم نزب وحدات كدعات تتالي لهم أمري تعفار زشفوتو عطوقات تقيمون كال زركينات نبخفات جمرو تغطاو صعيبو محبر سب عالم نمتلا دما سفيحنا مدنقار سراحتي يسرح له كبل هزباوي يعني حرنة تجراي حوحات أبزوتو مقلت قليت لهم جغرافس بعلها ريمات قوي كم زبها البيرو كوميونيكيشن بهراو كللاو منقست عفارنتهم كامريتو تبقيسوم تجراي زهوخ زلون مسارح كالي زركينات زخونو زلون عصوباتم بمعقاب مسارح يطفات كوينو نهالوان تجراي خاص تراييوم ازخسي كاب حق زرح قبرس مخانو نتهزب تجراي مسكورة باب تهزبتاتم سلام نمفتار زتصممو زلو تدقاقا متقفات زي متنكسون يلوم سبب مزي بهراو كلاو منقست عفار تمال نهزب تجراي حانتبان محلاف مالتن تجراي اوكسجين مهاب سلازخونم ايتحالفن بمبال بزفت اموج كانم ابكند من الساحم مسارحي كالي زور طفات كخونو يقبان كبلون حوحات تفليتلهم حجون كابز طفاتهم تغطيبهم نتب وغن تجراي مسحو حزب عفار سلام وركبنا مفتار زغبر زولو صعري كدغفون اجامم كواصو يغبا زبل خوينم بزا غطام حزب عفار نتوم تجراي نمهواق بمنجست إثيوبيا زتودبوم عصوبات مسحونا حزب تجراي كيباسونا وصلنا بمبال زغبرو زولو قالسي اطنخيرو كم زقصل حزباوያን حرنة تجراي زلو صنع امنت زلعلي كبلونا فليتلهم ناي زخلو تكبارات تلامن فصام زخونه منجست إثيوبيا حجد مان سممع بريتوريا بمتحاسم ناب 28 ጥቅምቲ 2018 ዓመተ ምህረት አቆጣጽራ ገዝ አብዘው ገሕለይቲ ደብዳብ ድሮን ፈጺሟሎ ክብልውን ሕወሓት ከሲስሎም እቲ ደብዳብ ድሮን ኣብ ኣባላት ሰራዊት ትግራይን ነበርቲ እትኸባበን ጉዳት ኣብጽሑ ዝበለ ሕወሓት እዚ ደብዳብ ድሮን ስምምዕ ፕሪቶሪያ ሙሉ በሙሉ ዝጥሕስን ነቲ ስምምዕ ናብ ዝኸፈ ሓደጋን ዘእቱ ተግባር ኢሉ ንስቕቲ ኣደራድርቲ ሃገራዊ ትካላት ሲዒቡ ስምምዕ ፕሪቶሪያ ከይፍጸም ክኾልፍ ዝጸንሐ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ስምምዕ ብግልጽ ጥሒስዋሎ ክብልውን ሕወሓት ኣብ ዘውፅኦ መግለጺ ገሊጹሎም ሕወሓት ህዝቢ ትግራይ ሕጂ እውን መንግስቲ ኢትዮጵያ ኩሎም ኣፈላላያት ብሰላማዊ ፖለቲካዊ ዘተኽፍትሑ ግቡእ ክዋጻን ካብዚ ናይ ጥፋት ተግባራቱ ክውጠብን ደጊምና ጻውዒት ነቐርብ ኢሎም ማሕበረሰብ ዓለም ድማ ነዚ ጻሕታሪ ኩናት ተግባር መንግስቲ ኢትዮጵያ ብኣግኡ ደው ከብሎን ናብ ተወሳኺ መፍሳስ ደም ከይተሰጋገረ ቁልጡፍ ፍታሕ ንምምጻእ እጃሙ ክዋጻን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጻውዒት ይቐርብ ክብል መግለጺኡ ዛዚሙሎም እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ዝምስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም